أزول أزول فلاون إمي غنقلق ثورا ذي الوقت بوستافو سي لاميتون يا ثرفات تموت لدزاير ياك تموت للنيجير إمي ثورا حبسن أدني بلي الخيوط اللي أنا راه كني وثار لي زيماج إل سون با بون لي كونديسيون الغاشيوك فرونسي كينا يرنو سلان بلي ثرفات تموت لدزاير ثرف حسيني ويسوين غير ولاش جمال جمال شنو ذي مضبار بوخامة كينا كني أزول فلاك ثاني ميرثي ميدا إمي تقبل نسد الرقي على غورك ذا شاثن أسود على غورك أزول فلا من ذلك هوي أزول على دي تزيري أزول كوي ذا غدي تفرجون لكن حصام تفاصل خام يفتح مرحبا يسونا تو مومو لكن تقارض الغاشي وساند فرجن الماتش أبري لي كونديسيون دي ترانسميسيون إتو سا كوبي إجوكو داريار الألجيري ثمورثنا ثربح 2-0 جوكو الغاشي يكروحن فوالا ثانمثة جمالي مكتشيني ذاك هنا كيال تيكالت اللي ضاغ ثبوت بخامة جيني كيدي 404 بي ار دي صفحان دي 19 افنو دو فلاند دي الباري 19 المترو ستالينغراد الساقي عنوالي بلي لي كونديسيون سون با تيريبل يمي ثم اللي ثاقي عن تموت للتزاير لي كونديسيون دو تخو ترانسميسيون والهنتالة مي الجمال ثرفاث تموت للتزاير ثبوت سيني سوين ولا ثبوت سيني سوين سوين من زون نولاث يمي غدافر يوساد سي الجهه تازم المات يسوليتي بلايلي يفكاتي دي بوجناح بوجناح يسفرد ان سونتر اون روتري لا درا يوساد محرز يساعد يسويا كيا سي اون تري تري بون كومبينيزون ا 3 او فات بالون راح دا غوش اسمي سليماني لا في الجست كيل فالي فير محرز اللي تي لا دونك فوالا بوجناح بوجناح سيدي سوف فوالا بوجناح باردون فوالا بي ابري محرز Voilà, on s'est devant les bois, Zada, mais qui ne pardonne pas. Donc, c'est un très très beau but. Voilà. Nous avons joué avec la composition avec un schéma de jeu orienté vers l'attaque. Mais si vous avez vu que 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 vous avez Mais quand même, c'est des joueurs, un style athénien. Franchement, on a une très très bonne équipe. Il faut être fier de cette équipe. Franchement, Kini, je tire chapeau au coach, bien sûr, Blamad et tout. En plus, les joueurs, on peut dire que c'est de le haut niveau quand même. Hein. ما تواري ضم محرز مش كتواري ضم بونجاح ميم سي جوا اون تركي ناشو مي كون ميم اي مارك دي بوت ناس لي ماني ناوايور ناوايور فرونشمون سي ان تري تري بيل ايكيب يا نو نزمر دني ني ميم ميغا داكي يقول لنا فيل مي فارس من الميكانيتي دي سكشن من الميغاتي دي بوير يتسيلي هذا محدي ازلماض بدران دارني غيكلان دي لو اس تونس دابيتود بلا عمري غيكتسولالن الجهه تاي فوس دعطال مي يغال دعطال ملينا دعطال ولا شيت ثلاثة كنت موث للزيال اللي عند أكني ونتي دنيغ سي دي بيبيت سي دي بيرل إلا ثموث للزيال هذا سنتخدم القيمة إوا كني غا سنتفك الحوايني قلاقن والطلب هذا المحال الطلب دي كونديسيون دو جو دي كونديسيون دو ترافاي على لور نيفو à leur niveau, à leur hauteur. C'est pas normal à Jamel. On a des infrastructures. Normalement, il a un grand terrain de Waharan, un grand terrain de Zahir, ou il dit Tizi Ouzou, ou il dit un Neva, ou il dit Koussentrina, ou il dit Taman à la 7. La chimie dit Taman à la 7. Il y a un grand terrain de les compétitions africaines pour la chaleur. Il y a un grand terrain de l'Afrique. Il y a des chaleurs. Il y a un ما هجاني ما نسن ذي الثمانة راسات ما تشي ذي صور ذيني خصم ذي الثمانة راسات كما ذي نغقل البترول ذي نغقل الغاز نو امشي شو شاد ديال في النرق هنا جمال في النرق هنا نشاكر يتسولى ثلاثة الزيار ذي الحشمة ثنو Exactement, exactement. Non, ce que tu viens de dire justement, c'est très très important d'avoir des stades partout. Tamnaras, par exemple, on connaît, c'est un pays d'Afrique, t'as compris. Donc on prépare des matchs et l'Afrique, je sais pas, qui n'est des Hamelhar. Tu prépares par exemple Tamnaras, Ozeharan, Dikrov, Hassim Saoud, Ozeharan, qui n'est des Hamelhar. Khatali, je vois la plupart, la venue de l'Europe et l'Europe, c'est mort. Du coup, mais si ils arrivent à faire ça, ils t'amènent à rester des hamelhar, comme ça on prépare convenablement qu'un caron le match, ils disent, on a mis l'Afrique, chassent des hamelhar, chassent des. Voilà. Et malheureusement, tu vois, le coach qui il a critiqué, comment il s'appelle Slimani, voilà, exactement. Déjà,
le coach pour autoriser, comment il s'appelle, les demeures joueurs, à faire critiquer le directeur de stade, ça fait mal, c'est vrai, ça fait mal. هكا سولا غتبداو يبداو وسقامو وسين ادنيني بلي تبعت النيجر نتاث تخدم اين ميت زمال مي هذا شو كان ميت زمال نتاث تكنيكمون خص شطوح نولا الا انكوي ني يسبن شطوح ماني ساب دي نايور الجهه تاع الزلمات الا موموني للنيميرو 23 ياك امادو فانكوي ونغلا دي ماغرا مشى تبعت موت الجزائر ايسون سيريو هجن دي منسن اكني لها و 30 ملي ثاني كان جو بونس كو سي بيان بارتي و كني اتربحن جمال هكا كاع وي نو نو اون بيان بارتي كومام pour gagner cette partie. De toute façon, ils ont assez déjà assuré la mi-temps. Deuxième mi-temps, je crois qu'ils vont gérer. Ils ne vont pas donner à fond. Il y a un mètre blessé, on ne sait jamais. Tu vois, les conditions de terrain et tout. D'ailleurs, même le gazon, voilà. Je crois qu'ils vont, même le Madi va essayer de protéger les joueurs et nous, on ne sait jamais de blessé. Okay. Voilà, c'était une belle victoire à la mi-temps déjà. On espère d'autres buts à la fin du match. Thermis Jamal, nous allons bien faire face à le Niger, Rasoulman Khosson. Il faut continuer à les respecter. Un match de foot n'est jamais fini. Nous allons bien faire face à la France. Khosson, Sini Souin, c'est le numéro 1 mondial, la Belgique. La deuxième mi-temps, Gouhari Chouissine. ثلاثة فرنسا سوغالد وسادة ثلاثة يسويين لانتا ثلاثة نتموث للجزائر أهن سادة لدغب سادة نون ديريكت سادة يسوين ويسكراد ويسكراد يدي بوين بوجناح ثانت ولا مثيل نون ديريكت جو بونس لتسواليم ثمليليث عندما ثلام أكون نج أتواليم ثمليليث أدنو غالا الغروان ما تكفون ثمليليث أدنينا سنوا ولن ثانميث